أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. হামজা নুন জের ইন নুন আলিফ জবর না ইন্না হামজা নুন জবর আং জালাম জবর জাল আং জাল নুন খারা জবর না ইন্না আনজালনাহা পেশহু ইন্না আনজালনাহু في ليلة القدر. فيازر في لم يزبر لي في ليلم زبر لا في ليلة لم زردل في ليلة القدر. قف دل زبر قدر رازر قدري في ليلة القدر في ليلة القدر. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. واو زبر وميم ألف زبر ما وما أدو همزة دال زبر أدراك را زبر را وما أدراك كاف زبر كا وما أدراك ما ليلة القدر. ميم ألف زبر ما لام يا زبر لي ما ليلم زبر لا ما ليلة تعلم بشتل ما ليلة القفدل زبر قدر ذري قدري ما ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. لم يزبر ليلم زبر لا ليلة لم بشت ليلة القفدل زبر قدر ذري ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. خيا زبر خير را ميم دوي بشرم خير من لا ميم ننزل من خير من ألف شهر. همزة لم زبر ألفا ذر في ألف خير من ألف شهر. شين ها زبر شهر ذري شهري ألف شهر يقفق الله به ألف شهر ألف شهر خير من ألف شهر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. تنزل تا زبر تا نون سا زبر ناز تنز سا زبر زا تنزل لم لم زبر لل تنزل لام لام بشلول تنزل الملائكة ميم زبر ما لام خرج زبر لا ملا هم نظر إي ملائكة زبر كاتا بشتو ملائكة تنزل الملائكة والروح وورا زبر ورا بشر والروح بشعو والروح تنزل الملائكة والروح فيها فيازر فيها لبزبرها فيها بإذن ربهم من كل أمر. بازر بهمزة ذال ذر إذ بإذن ذني بإذني رابا زبر ربها راب رابا زبر رب بازر بربي هاميم ذرهم بإذن ربهم من كل أمر. ميم ننزل من كل كبلام بش كلام ذل من كل أمر. همزة ميم زبر أمر ذري أمري أمري أفقل بأمر من كل أمر بإذن ربهم من كل أمر.
تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر সিনজাবুর সালাম খারাজাবুল্লাহ সালাম ইম দুই পেশমুন সালামুন হাজির হিয়া জাবুর হিয়া সালামুন হিয়া হাতা জাবুর হাত্তা খারাজাবুর হাতা খারাজাবুর তা হাত্তা সালামুন হিয়া হাত্তা মাতলাইল ফাজর মিম তা জাবুর মাতলাম লাম জাবুর লাম মাতলাইল লাম জাইল মাতলাইল ফাজিম জাবুর ফাজর আজিরি ফাজরি মাতলাইল ফাজরি মাতলাইল ফাজর সালামুন হিয়া হাত্তা মাতলাইল ফাজর। ও আমার প্রাণের দর্শক শ্রোতা, এভাবে প্র্যাকটিস করবেন বানান করে করে, তাহলে সহি সূরাগুলা সহি শুদ্ধ হয়ে যাবে ইনশাআল্লাহ। আমি আর একবার তেলাওয়াত করে শোনাচ্ছি, খুব খেয়াল করে শুনুন। إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيم।